هذا حقك يا ترى الدعوة بسيطة. ها يا اخوي ابو صالح، تقول بتحملني وتقعد في صنعاء؟ ونعم والله، شيخنا وخابرين وهو معذبنا والله. طيب شلون تحملني؟ خويك اللي جاي معك وعابر معك البر. والله اظن انك محقوق. عادل شيخ عليه حق ولا لا؟ عليه حق. اي والله عليه حق. ما حد يفلت رفيقه وسيده. هذا حقك يا ترى الدعوة بسيطة، هذه كلها حقك. والله قبلنا احنا، خلاص كذا. قال يشتاق قلبي للرجال المطاليب، شوق الحبيب اللي تمنى حبيبه، كنز الرجال ولا كنوز الصناديق.